کبھی حضور نے کی منہ مکھاؤ گے جا کے سوال تے رب نے رکھے ہی آخری اپنے حبیب واسطے کہ ماں گنتا تقول فی حاضر رجل دس بھائی انہاں نال کتنی وفا کر کے آئے انہاں نال کتنی وفا کیتی آ کہ تو تے کہیں حضور نوں تھوڑا نعرہ لگدا سی میں تے ہاتھ وی نہیں بلند کردا سی پورے آ چکے نعرہ لایا کرو من سب نبی من سب نبی مر تو جانا نا یار ایک دن مرنا تو ہے بابا جی کے سکھا کے گئے کہ حضور نال اتنی وفا کر کے جا جو قبر جو حضور آن تے تیرا پھر اے جملہ ہوئے کہ قبر میں سرکار آئیں تو میں قدموں میں گروں جو حضور قبر چاند تے میں قدموں میں گراں کیویں کیوں گھر فرشتے سر اٹھائیں تو میں ان سے یوں کہوں کہ پائے مصطفیٰ سے اے فرشتوں میں کیوں اٹھوں مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے اگر میں ساری زندگی کہنا نا لبیک لبیک تاجدار ختم نبوت من سبا انہیں جانا انہیں مانا کہنا رہا جو ہن تے ٹائم آ گیا زیارت کرن دا تے میں کیوں اٹھا تے اوہی کرے گا جڑا اج حضور نال وفا کرے گا آل حضرت انج نہیں گل کر گیا امت نو پیغام دے گئے ایک بیانیاں دے گئے کہ آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے آج حضور نال کرو آج انے واہ کرو آج تسی دین دا کام کرو تے پھر کی ہوئے گا پھر نہ مانیں گے پھر نہ مانیں گے کیا مدد ان حضور دیاں اس طرح ویکھ کے آلہ فرما دین عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ